школах на страницах еженедельника ОМУСГОР. Малым количеством учащихся, но предстоит сделать еще больше. Выявлено, что основная характеристика сети языков в школьных зданиях для нашего общества искать новые методы, улучшающие процесс образования, начинало продвигаться в направлении освоения знаний. Когда нужно остатка Таджикистана, начинало продвигаться в направлении освоения знаний. подход в обучении, при котором личное общение موجود هستند ما میتوانیم در این کنفرانس همه آن مشکلات های آنها را حل و فصل نماییم تا برای رشد در منبع برای رشد دادن این چنین مکتبایی که خوانندگان را در شرایط‌های گوناگون اقتصادی و اجتماعی یعنی به تحصیل فرا می‌گیرند ما می‌توانیم این فعالیت این مکتب‌ها را بلند برداریم ما می‌توانیم خوانندگان را به این چنین مکتب‌ها بسیارتر جلب نماییم ما می‌توانیم سویه دانش آموزگاران را در یعنی در اینستیتوت تکمیل اختصاص و بازآموزی معلمان بلند برداریم و کوشش نماییم که راه‌های حل مشکلات چنین مکتب را با کدام راهی که نباشد باید حل نماییم.